و تربت ءَ بی این پی عوامی ءِ بنجاہی راہشون و پیسرگیں ضلعی راہشون عبدالرؤف رند ءَ تران کنان ءَ گوشتگ کہ تحصیلدار دشت مند ءَ بگر داں گوگدان ءَ مہلوک میر محمد علی رند ءِ کاروان ءَ گون ایں۔ آئی ءَ گوشتگ کہ 2018 ءِ گچینکاریاں ما وتی طاقت ءَ پیش داریں۔ عبدالرؤف رند ءَ گوشتگ کہ ہستیں سرکار ءَ دشت و مند ڈالچار کتگاں، مہلوک ءِ آسراتی ءِ ہاترا ہچ وڑیں کار نہ بوتگ۔ دمگ ءِ مہلوک ورگ ءِ ساپیں آپ، جان سلامتی، وانگ و زانگ، لین ءِ وڑیں بنکی آسراتیاں چہ زبہر ایں۔ کہ نوکری بہا بیتگاں، روزگار مردم نہ رستا، ترقیاتی کار نہ بیتا۔ رندا کہ مئے انشاءاللہ تعالی کہ اقتدار وقت پورا بی، پدا یک وڑی ہمے سبب ما شمارا، ما عوام دیما وترا پیش کنے، ما وترا پیش کنے، ما گوشے مئے شما دور حکومت بچارے انشاءاللہ تعالی۔ اور گزشتہ ہرچی کہ 5 سال گوشتا، گڑا شما دستا رندا فیصلہ بی، شما وت عوام فیصلہ بکنے کہ کیا گیشتر کار کتا اور ہمائی پدا آیوکی وقت انشاءاللہ شما انتخاب بکنے۔